عوام ݙیکھ ݙو ویڈیو بݨیندی ودی ہے، کوئی تصویراں بھریندے کھڑن ایں جاہ تے۔ السلام علیکم دوستو، میں محمد حسنین، تساں پئے یوٹیوب چینل حسین دنیا۔ جیڑھے دوستو ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دی مزیدار کریندے ہیں اسلام آباد دی ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، ویڈیو اینڈ تائیں ضرور ݙکھائے۔ اڄ اساں تہاکوں کیا کیا چیز اتھاں اسلام آباد ݙکھیندے ہیں۔ دوستو، اساں اتھاں آئے سے بحریہ انکلیو دے وچ۔ اڄ تہاکوں بحریہ دے انکلیو دی ویڈیو ݙکھیسوں اور کجھ ایجھیاں ایجھیاں جائیاں جیڑھیاں تہاکوں ونڄ کے ݙکھیندے۔ پہلو ایں جاہ دے روڈ چیک کرو، بڑے ہی۔ اساں کوارٹر تے کھڑا ہے، تاں اساں ہݨ اڄ پیدل سفر کریندے پئے سے 2 کلومیٹر۔ ساݙے کولوں اڳوں تے 2 کلومیٹر ہے جیڑھے اساں ویندے پئے سے۔ 2 کلومیٹر اساں سفر کر کے ولا تہاکوں جاہ دی ونڄ کے ݙکھیندے۔ فیصل مسجد دے اتھاں نقشے بݨے کھڑن۔ جیڑھی سویرے دی ویڈیو آسی، اساں فیصل مسجد یا کیڑھی جاہ جیڑھی لائی پاوے؟ فیصل مسجد، بری امام، ٻئی کیڑھی ہے؟ کوہ دامن۔ او نہیں، ایہ کتھاں ہوندن، او بھالوں کس ہوندن؟ او بری امام۔ بری امام۔ بری امام دے ٻہوں ہی میکوں شوق ہے ݙیکھݨ دی۔ سویرے دی جیڑھی ساݙی ویڈیو آسی، اساں او بری امام ونڄ کے، سویرے ساݙی پکی کنفرم تیاری تھئی پئی۔ سویرے اساں تقریباً 5 وڄے ویسوں تے شامی ولسوں۔ سویرے ویسوں۔ پانچ کروں۔ اساں سویرے 5 وڄے جیوں ہی اٹھسوں، اساں تہاکوں ویڈیو دے وچ ہر چیز ݙکھیسوں۔ انشاءاللہ اگر زندگی رہی تاں سویرے دی ویڈیو ٻہوں ہی ولا ایں کیوں وی مزیدار ویڈیو آسی۔ کوئی ہتھ شتھ ہی ہلا کھڑا۔ آکڑ کر کھڑ۔ سب توں پہلے بحریہ دے وچ کیڑھی جاہ تے ویندے پئے سے؟ بحریہ انکلیو ویندے کیڑھی جاہ تے پئے سے؟ اتھاں اتھاں ہی ݙیکھ چا، سر پھٹی ودے۔ کیڑھی پارک؟ پارک دا ناں ہے؟ بحریہ دے وچ ہے۔ ناں کیڑھا ہے بحریہ دے وچ جو ہے؟ نہ، اساں ہی میں کہ ناں دا پتہ کرنا چاہے بحریہ۔ ناں ایندے چھے کو نہ پتہ۔ کیوں پارک دا ناں ہوندا نہیں آخر؟ اوئے جیڑھا کوئی شیر کھڑے کے جائے۔ اے آکو سامݨے ہک سارے شیر کھڑے تھیا، سو تہاکوں ݙکھیندے۔ ببر شیر۔ ببر شیر کھڑے تھیا۔ اساں تہاکوں اے شیر کولوں ݙو ٻئے شیر قیمتی نہ، پر بھالو ہن کے شیر او کھڑے۔ موبائل تے چا کے تصویراں چکیندے کھڑن۔ او سامݨے۔ آ ایݙے جلدا سائیں پارک ہے۔ یار، ایندے کولوں پرول جیڑھی نہیں، جتھاں نقشہ بݨیا کھڑے۔ فیصل مسجد دا نقشہ کتھاں ہے؟ کتنا دور ہے؟ تقریباً کتنا؟ موٹر سائیکل ہی وت نہیں سے چاہتے۔ گیٹ کولوں ٹپ ویسوں ولا۔ کتنا تقریباً سفر کتنا ہے؟ اندر والے گیٹ وچ داخل تھی۔ ایں گیٹ کولوں ٹپ کے پرلے چ۔ او پاکستان ہوٹل دے کول نا گیٹ۔ ہاں۔ سامݨے والا نظارہ ݙیکھو، ایݙا خوبصورت پہاڑ تے اتنا اچا پہاڑ، دل تھیندے اساں ہی چڑھ ونڄوں، بہرحال راہ جو کائنی۔ ہیں، ایں تے چڑھݨ دا راہ ہوسی کیݙو؟ اے رستہ بڑا نہیں پیا، گݙیاں اتے توڑ پٹائی کریندی پئی۔ کیا اتلی سامݨے والی چوٹی تے چڑھ ونڄوں، پتہ کتنا اچا پہاڑ ہے۔ اے اتلے پہاڑ تے چڑھ کے نا پورے بحریہ دا نظارہ ݙسیا، پورے بحریہ دے وچ۔ اے اتلے پہاڑ، اچھا، اڳوں سامݨے جیڑھی جاہ تے اساں ویندے پئے سے، او سامݨے دا پھل نظردا پئے، سورج مکھی والا، اوندے کولوں اساں ویندے سے، اتھاں والا نقشہ ݙیکھݨے اڄ، فیصل مسجد، ٻی کیڑھی کیڑھی چیز۔ ٻئی ڳالھ شیئر کراں، K2 پہاڑی جیڑھی دنیا دی، پورے سارے پاکستان دی، دنیا دے ݙوجھے نمبر دی پہاڑی ہے سارے پاکستان دے وچ، K2 پہاڑی۔ اگر ساکوں موقع مل ڳیا تاں اساں تہاکوں K2 پہاڑی وی ݙکھا گھنسوں۔ او ساݙے نزدیک ہے، پوری دنیا چ ݙوجھا نمبر K2 پہاڑی ہے، او پاکستان دے وچ۔ اے سامݨے اڳوں پہاڑیں دے نقشے ہن، پہاڑیں دے نقشے ݙیکھ کے میکوں یاد آ ڳئے۔ چلو، اگر سویرے سارا موقع مل ڳیا تاں تہاکوں او ہی ݙکھا ݙیسوں ویڈیو دے وچ، K2 پہاڑی۔ اے ݙیکھو اے ماحول۔ جیڑھی جاہ جاہ دی ساکوں انتظار ہئی، اساں اوں جاہ تے پہنچ آئے سے۔ اے سامݨے، اے کیڑھی چیز دا نقشہ ہے؟ کوٹھی دا ہے۔ اے صرف پاکستان وچ مشہور کوٹھی، باہر ہوسی کوئی کوٹھی نہیں۔ ہاں۔ اچھا، اے نقشہ، ہاں۔ ہاں، اے ݙیکھ، اے سامݨے بورڈ۔ اچھا، ساکوں اݙوں پتہ نہیں لڳا، بھئی اتھاں اے سامݨے بورڈ تے۔ گھوڑے ٻدھے کھڑن۔ پچھوں کیا چیز ہݨ سائیں تے آپ ہوسی۔ اچھا، ہݨ کشے ڳول یار، کشے تے چڑھ کے ڄلوں۔ کشے ہݨ نپ نا، پیدل ہݨ۔ آ جیڑھا ودے نا، ہے اڳوں، اے کیڑھی جاہ ہے؟ میں ویسے ہی کہ ایہو جاہ ہے۔ ایویں پتہ کا نہیں۔ باب خیبر ہے۔ باب خیبر۔ اے کیڑھی جاہ تے؟ باب خیبر یادگار ہے جی۔ داخلے راستے پر بنی ہوئی ہے۔ اچھا، اڳے چلو۔ اڳوں فیصل مسجد ہے۔ اڳوں کیڑھی جاہ ہے؟ فیصل مسجد۔ اے فیصل مسجد دا نقشہ۔ حالے اساں نقشے، اے نقشے ݙکھیندے پئے نا۔ سویرے اساں مسجد دے وچ ونڄ کے تصویراں اور اے فیصل مسجد دا پوری ویڈیو ݙکھیسوں۔ فیصل مسجد سویرے بڑی خوبصورت مسجد سارے پاکستان دی جیڑھی۔ کیوں کچھ نہیں ݙسی؟ بس صحیح، اصل ٹائم اتنا تھی ڳیا نا۔ اے ݙیکھو فیصل مسجد دا نقشہ۔ صحیح، صحیح ہے۔ ہاں، بورڈ۔ ایندا بورڈ ݙیکھ، اے کیڑھی مسجد ہے؟ میرے حساب تے کیڑھی بادشاہی مسجد ہے، میں تاں پہلو ہی آکھے۔ بادشاہی مسجد، اے بادشاہی مسجد دا نقشہ۔ اڳوں ولا ونڄ کے بورڈ ݙیہدے ہیں۔ اے سارے کولوں تقریباً 3-4 کلومیٹر دور ہے۔ جتھاں اے لاہور چ نا۔ عوام ݙیکھ ݙو ویڈیو بݨیندی ودی ہے، کوئی تصویراں بھریندے کھڑن ایں جاہ تے۔ ایندا ہی بورڈ اساں پہلو پہلو ݙیکھ گھنوں۔ مینار پاکستان، قائد اعظم والا بھٹہ۔ اڄ کل ہی مشہور ہے مینار پاکستان قائد اعظم۔ ہاں، اے اڳوں سامݨے والی، اے کیڑھی دربار ہے، کیا چیز ہے؟ ایندا، ہیں؟ اے ہے کیا چیز؟ اے دربار ہے میرے حساب تے۔ ایویں نا؟ اے بلھے شاہ دی دربار ہے بس۔ جیندی اے اساں ایویں آکھ ݙیوں، بلھے شاہ دی دربار۔ اے اڳوں سامݨے جہاز اُݙدا پئے۔ او صاف تھی، اصل اندھارا تھی ڳیا، او سامݨے ݙیکھو جہاز۔ سو آ کے جاہ دے نقشے ݙکھائے سے، نقشے ݙیکھ کے او سامݨے پچھوں ہݨ والا سارا سفر اپݨا پچھوں تے واپسی۔ سویرے انشاءاللہ زندگی رہی تے 5 وڄے اٹھی کے تیاری کر کے فیصل مسجد ضرور ہی چکر لاوݨ ونڄݨے۔ سویرے ٻہوں ہی ویڈیو ساݙی مزے دی تھیسی، ٻہوں ہی جہیں تے اساں چکر لاوݨے۔ اڄ تاں پیدل ودے سے تھئے، سویرے موٹر سائیکل ہی ہوسی۔ وت ویڈیو دی چس ہی ٻئی ہوسی۔ بڑا ہی مزہ، اگر مزہ چاوݨے نا، ایں علاقے دا ہک دفعہ چکر لاؤ، اسلام آباد۔ اگر رواں کہ جاں اسلام آباد نہیں ݙٹھا، کیا ݙٹھے؟ ہک دفعہ اسلام آباد دا چکر لازمی لاؤ۔ اسلام آباد پنڈی جیڑھا مزہ ہے نا، بس ایݙا خوبصورت علاقہ پاکستان دا واحد ایہو علاقہ، ایݙا خوبصورت علاقہ ہے۔ میرے حساب ہے تاں اساں لاہور ݙٹھے، ٻئے علاقے، میرے حساب ہے ٻہوں جیڑھا خوبصورت علاقہ ہے، اے علاقہ ہے۔ علاقے دا تھوڑا نظارہ چیک کرو، خوبصورت پہاڑ۔ اے ویسے نا خوبصورت جتنا لڳدا پر پہاڑاں دی وجہ کولوں ہے، اور موسم ایݙا بہترین ہوندا اتھاں، بس کیا ہی بات ہے۔